منظور بسمل ءِ جوانیں دستونکے کہ عہد ءِ زانوگراں آس تنداں کتا۔ عہد ءِ زانوگراں آس تنداں کتا، مارا پشانکیا قید و بنداں کتا۔ و پما 40 سال چیے پہ آزمودگی، نقش کشاں کتا، کشک رنداں کتا۔ و کور ستکانی دیما ردیں مرشدا، راست چیر داتگ و دروگ بنداں کتا۔ باوریگیں کہ ہو رد کپانیں مدام، اے ملندوراں مارا ملنداں کتا۔ و اے سفر در سفر جلگہیں قصہ یے، آبلہ پاداں دوستی گوں پنداں کتا۔ و گنگدامانی امروز چات و پگل، عہد ءِ شاہیں سراں ماہ کمنداں کتا۔ و سیاہ و بز بیتگ و ترونگلی گورتگی، بستگیں جمبرا قہر گرنداں کتا۔ و ہچ نبیتا تہا بید ءِ پوتاریا، ہر کسا مئے سرا تژن کنداں کتا۔ و دیر نگوستا کہ سرین پروش ہم بیتگاں، ہردیں زوراں سری زور منداں کتا۔ و آ بری بسملا شعر گوشتا پہ تب، کیگد و لیلیاں ٹہک و کنداں کتا۔ عہد ءِ زانوگراں آس تنداں کتا، مارا پشانکیا قید و بنداں کتا۔